هل توبه زاري، اڙي هن ٻارهين هزاري لاء چڪر ڪٽي ڪٽي مري ويس. اهي 12,000 الائي ڪڏهن ملندا؟ جيڏي مهل وڃ ته جاچ پڙتال ٿي هلي، جيڏي مهل ميسيج ٿو اچي ته جاچ پڙتال ٿي هلي. ڪهڙو مان پرو چانڊيي جو پٽ آهان جا ڌاڙيل آهان جو منهنجي جاچ پڙتال ٿي هلي. ڄڻا اٿو ته ڏيو نه. پنجون مهينو آهي جو ٻچن کي هن ٻارهين هزاري جي آسري رکيو آهي. ٻچا ته هاڻي بک تي ڪوڪون ٿا ڪن. وري جي وڃ وري نشانو هڻڻ. بابا تنهنجو اهو نشان سڌو ناهي، چٽو ناهي. ڪيڏي مهل چون ٿا آڱوٺي کي ليمو هڻ، ڪيڏي مهل چون ٿا مٽي تي هڻ، ڪيڏي مهل چون ٿا ٻٽالو ڪڍي هڻ. هڻي هڻي آڱوٺو ڳاري ڇڏيو آهي. 12,000 ڪونه ٿا ملن. بس هاڻي ٻچا بک تي هن. وڃي ٿو ڪيان خودڪشي، وجهان ٿو پنهنجو خون گورنمينٽ جي ڳچيء ۾. پوء خبر پوندن ته اهي ڏٽا اسان کي ڳچيء ۾ ڪيئن پيا آهن. هڪ لاڪ ڊان شهر بند. وري اڄ ويو آهيان هوٽل تي مزوري ڪرڻ. کيرڙو وٺي رکيو اٿم، ٻوڙ چاڙهيو اٿم. ٺڪا ته موبائل وارا اچي سڌو منهنجي هوٽل تي. پاتر به هنيو، کير به کيئون، ٻوڙ جو ٻاٽو به کيئون. وري ٿاڻي تي منهنجي آڏو، منهنجي اکين جي آڏو سپاهي چانهه ٺاهي منهنجي کير جي پيا پيئن. وري مون وارو ٻوڙ هڪ ٻئي کي ڇا چئي، کاء کاء پيٽ ڀري کاء. بس هاڻي ته جيئڻ ئي جنجال ٿي ويو آهي. بس. ها واهه خودڪشي جو طريقو واهه جو آ. اتهون پل ڏيندس مري ويندس بس نه ٻچا فرمائش ڪندا نه اٽو گهرندا بس وڃي رب سان ملندس. ظالمؤ ظالمؤ نه ٿا ڏيو ته ڏٽا ڇو ٿا ڏيو پئسا ٿا ڏيون 12,000 ٿا ڏيون. اسان اهي ڪير ڏيون جي اسان جي رڪارڊن جي خبر پئي گورنمينٽ کي نه ته هانء ٽپ ڪري ڦاٽي پئين. بس هتئون ٽپو ڏئي پاڻ کي ماريان ٿو. پر نه پوء مون وارو پت ۽ مون واري پارٽي اهڙي آ جي هتي ڪرڻ سان ڪاٿي به رهندس. ڄنگهه ڀڄي پوندي، ٻانهن ڀڄي پوندي، رهندو ڪندو گهر وارن جي ڳچيء ۾ اڃا مٿي چڙهان. ها! هل مٿي. ها! هتان بچڻ جو چانس ڪانهي. هتان ئي مري سگهان ٿو. ها گورنمينٽ! تو اسان کي ڏاڍا ڏٽا ڏنا ته راشن ٿا ڏيون، 12,000 ٿا ڏيون ان آسري ۾، ان آسري ۾ اسان جا ٻچا تڙپي تڙپي ماني کان ٿڪجي پيا آهن، پر اهي ڏٽا ئي رهيا. بس گورنمينٽ هاڻي هتان ٽپو ڏئي وجهانء ٿو پنهنجو خون توهان جي ڳچيء ۾. بس معافي هاڻي ڪيان ٿو الله توهان الله. اڙي اڙي هي ڇا ٿو ڪري؟ بابا چيو نه ٿي چيو نه ٿي. خودڪشي ٿو ڪيان خودڪشي جيڪا ماڻهو بک کان ڪندا آهن. اڙي چريا الله جو نالو به خودڪشي نه ڪر خودڪشي حرام آ. ها ها خودڪشي حرام آ پر جيڪڏهن ٻچا بک تي هجن ته پوء خبر پوندي ته حرام ڇا آهي ۽ حلال ڇا آهي. اڙي بابا ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ ڳالهه ڪم ٿي ٻڌ ڪم. ڪم اٿئي؟ ڪهڙو ڪم اٿئي؟ مون کي ڏٽا سٽا نه ڏي. بس ادا مون کي نه روڪ. ٻيلي مون کي مرڻ ڏي، خودڪشي ڪرڻ ڏي مون کي. اڙي چريو هي دماغ ڪم ڪري ٿو. بابا خودڪشي حرام آ. اسلام اجازت نه ٿو ڏي خودڪشي ڪرڻ جي لاء. سمجهه. دماغ ڪهڙو ڪم ڪندو. اڇا بک تي ويٺا آهن. ماني ماني ٿا ڪن. بس هاڻي منهنجو پڪو ارادو آهي خودڪشي ڪرڻ. مون کي ڇڏ. بابا منهنجي ڳالهه ٻڌ. الله تي ڀروسو توکي آهي يا ناهي؟ الله تي ته ڀروسو آهي پر انسان ڪيڏي ويساهه گهاتي ٿا ڪن. ڇڏ انسان کي ويساهه گهاتي کي رب تي ڀروسو ڪر. ان جي ذات کي ڏس توکي مالڪ گنج ڏيندو. بابا خودڪشي حرام آ. خودڪشي ڪرڻ وارو نه هتان جو ٿو رهي نه هتان جو ٿو رهي. اڙي خودڪشي ڪرڻ واري جو ته جنازو ئي ڪونهي ظالم. ڇو ٿو پاڻ کي هتان به وڃائين رب کان به وڃائين. سمجهه رب تي ڀروسو ڪر مالڪ توکي گنج روزگار ڏيندو. اهي سڀ مصيبتون تنهنجون دور ٿي وينديون. رب تي ڀروسو رک. سچ ٿو چئين. رب تي ته ڀروسو آهي. ڏيندو به رب. انهن پنجن مهينن ۾ به ڪنهن ڏنو آهي؟ ڪنهن ڪجهه نه ڏنو آهي. الله ڏيندو، الله ڏيندو. پنج مهينا به ته الله هلايو آهي. واقعي يار مان خودڪشي ڇو پيو ڪيان؟ پنج مهينا به ته ٻچن کي الله ڏنو. تنهنجي پرينء کي پارت آ. بس خودڪشي ڪينسل آ. ها بس خودڪشي ڪينسل آ بچو. وري محنت ٿو ڪرين. يار منهنجي دل ٺاري ڇڏي. مولا توکي گنج ڏيندو، پنجتن پاڪ توکي گنج ڏيندو، ڏسجانء تون بسم الله ڪري پنهنجي شروعات ڪر روزيء جي، ڏس تون ڪيئن ٿو سکيو رهين. پر ائين نه ٿئي جو وري پوليس موبائل ڀري اچي منهنجو سڀ ڪجهه کڻي وڃي. ڪونه کڻي ايندا، الله تي ڀرو رس، الله تي ڀروسو ڪر. او الله سائين توکي پارت آ، پوليس جي دل ۾ رحم وجهجانء منهنجا الله، توکي پارت آ منهنجا الله، توکي پارت آ منهنجا الله. هل ڪهڙو زمانو ٿيو آهي. ماڻهو الله مان ڀروسو ڪرڻ ڇڏي ويا آهن، الله مان اميد ڪرڻ ڇڏي ويا آهن. اهو نٿا سوچين ته رب ڏيڻ وارو آهي، رب ضرور ڏيندو. مالڪ جڏهن اسان کي پيدا ڪيو آهي، هن ڌرتيء تي آندو آهي ته اسان کي ڀروسو هجڻ گهرجي. مالڪ ضرور ڏيندو، ضرور ڏيندو منهنجو مالڪ. خودڪشي ته ڏسو خبر اٿو ته حرام آهي، گناهه آهي، سڄي اسلام ۾ خودڪشي ناهي. بس ائين ئي الله سڀ کي ايمان ڏيندو. منهنجا پيارا دوستو، منهنجا پيارا ڀائرو، ڪوشش ڪيو، محنت ڪيو، روزي ڪيو، مزوريون ڪيو، رب تي ڀروسو رکو، نماز پڙهو. هي خودڪشي حرام آهي. خودڪشي ڪرڻ وارو نه هتان جو آهي نه رب جو.